بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوموار دی ݙیہاڑ ہے، اڄ پہلی تاریخ ہے ذی الحج دی، 18 تاریخ ہے مئی دی، 5 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں ہن۔ ہک تے صدر دین کنوں ہمیشہ ایسیاں خبراں آندیاں جنہاں دل مونجھا تھیندے۔ اڄ ہک ایہو جہی خبر ݙیساں، تفصیل ݙسیساں کہ کیا تھئے، کیویں تھئے۔ اوندے علاوہ ہک ایس ایچ او صاحب ہے، اونکوں ہک مائی ٹکر ڳئی ہے تے او مائی ایف I R ہی کروا ڳئی ہے تے نوکری کھا ڳئی ہے۔ لیکن اوں کنے پہلے موسم دا حال تہاکوں ݙتی ڄلاں۔ موسم اڄ شدید گرم ہے، شدید۔ ہوا بڑی گرم چلدی پئی ہے، ٹمپریچر 48 ڈگری سینٹی گریڈ ہے۔ اور میں سلام پیش کرنا انہیں مزدوریں کوں جیڑھے شودے ایں شدید گرمی دے وچ کم کریندے پئن۔ میݙے ہک ہمسائے دا تماخوں تلدا پئے، تماخوں تساں آپ سمجھ سڳدو، اوندے وچ کھڑ کے کم کرݨ والا اتنی شدید گرمی دے وچ۔ سلام ہے بھئی انہیں مزدوریں کوں اور ایں رزق حلال کماوݨ کوں۔ اوندے بعد ہک ٻئی حیرت انگیز ڳالھ ہے۔ اساں جیڑھے ویلے اتھاں ٻیٹھے ہاسے نا، اوں ویلے زمین گھدی ہاسے، ایہا اے ملی ہے ساکوں 10,000 روپے وگھے دے اتے، یعنی 20,000 روپے ایکڑ۔ اڄ 5 مہینے دا ہک ٻکرا وکے 50 لکھ روپے دے وچ۔ جی 50 لکھ دے وچ ہک ٻکرا جیڑھا صرف 5 مہینے دا ہے۔ میں نا اوندی تساں خریداری ݙیکھ گھنو، ٻکرے کوں ݙیکھ گھنو، قیمت جیڑھی ݙسیندا پیا آپ سݨ گھنو۔ افضل آباد میں نایاب نسل کا بکرا 50 لاکھ روپے میں فروخت۔ یہ ناظرین، شیرہ نسل کا بچہ جس کی عمر 5 ماہ ہے، 50 لاکھ روپے میں فروخت ہوا۔ راجن پوری بکرے ملک بھر میں نایاب نسل اور خوبصورتی کے لحاظ سے اپنی مثال آپ ہیں۔ ہمارے ساتھ خریدار، شوقین حضرات موجود ہیں، ان سے بات کرتے ہیں۔ اچھا صاحب، کجھ ݙسیسو کہ اتنا تو مہنگا اے جیڑھا ٻکرا گھدے وے، کتھوں گھدے وے، اس دی وجہ کیا ہے؟ اے بھائی جان، نواحی علاقہ فاضل پور دا، افضل آباد۔ جی۔ اوندے جہانزیب بھائی، عبدالخالق بھائی اور اپݨا جاوید بھائی لشاری، ہنیں نے اساں گھدے، انہیں دی کمال مہربانی ہے۔ انہیں نے کمانڈو بریڈر دا ہک 30 لکھ دا ٻچہ تھا، انہیں نے اساں انہیں کنے گھدے مُل۔ تے کم و بیش 50 لکھ دا ڈن تھئے سئیں، تے 5 لکھ اساں اے محبت ہے ساکوں انہیں بھراویں چھوڑے، 45 لکھ ہے۔ ماشاءاللہ۔ اے سݨیے وے، اللہ اونکوں بخش ݙیوے، اللہ اینکوں کھٹی وی ݙیوے ایندے وچوں۔ ہݨ میں ڳالھ کریساں ایس ایچ او صاحب کوں جیڑھی خاتون ٹکر ڳئی ہے۔ میں اینکوں 2، 2.5 سال پہلے کنوں ڄاݨدا، اے یوٹیوب چینل چلائی پئی ہئی۔ تے جتنا اے فوٹو شوٹو اچ سوہݨی لڳدی ہے، اتنا ہے کائنا، ایجڈ خاتون ہے۔ ترے چار ٻال ٻچے ہن سی، ترے گھوٹ ہی گھدی ودی ہے۔ ایندا خاندانی پس منظر اے ہے کہ والد ایندا ہک تعلیمی ادارے نال منسلک ہے اور پرنسپل ہے اپݨے ادارے دا۔ ٻہوں سارے شاگرد ہن انہاں دے، بلکہ اے جیڑھے ایس ایچ او کوں چمبڑی ودی، اوہی ہیندے والد دا شاگرد ہے۔ ہکو علاقہ ہے کیونکہ انہاں ݙونہائیں دا۔ اے پیو ماء کوں سٹ کراہیں تے اپݨی زندگی گزریندی ودی ہئی۔ ݙو ترے شوہریں نال شادیاں کیتن سی۔ او جتھوں مرضی ہوندی ہے، اتھوں طلاق چا گھنݨی ہے، خلع چا گھنݨی ہے، مطلب ٻئے کوں پرنیج پوݨے، مطلب ٻئے کوں پرنیج پوݨے۔ ہݨ لڳدا ایویں ہے کہ کوئی مستقل ٹارگٹس بݨیندی ہے اے خاتون، ولا جیڑھا ہے انہاں نال بارگیننگ دی کوشش کریندی ہے۔ پیو اوندا آ کے ݙسیندے کہ میݙی دھی دا دماغی توازن ٹھیک کائنی، تے اے جیڑھا ہے کہیں ویلے شادیاں پئی کریندی ہے، کہیں ویلے طلاقاں پئی گھندی ہے، میکوں کوئی سمجھ نہیں آندی کیوں شریف لوکیں کوں چمبڑدی ہے۔ بہرحال اے ایس ایچ او صاحب نوجوان آدمی ہے، ایندا ہک مستحکم خاندانی پس منظر ہے۔ بڑے بڑے آفیسر ایندے گھر دے وچوں، خاندان دے وچوں ہن پئے، تے کافی مطلب مالی طور دے اتے مستحکم گھر ہے۔ اے ایس ایچ او لڳیے نوجوان، جوان جیڑھا ہے نا، بھل سڳدے۔ ہیومن بینگ دے طور دے اتے جنس مخالف نال رغبت یا لگاؤ جیڑھا ہے، اونکوں مسترد نہیں کیتا ونڄ سڳدا۔ اے نوجوان ہی شاید بھلے، لیکن اینکوں سزا جیڑھی ملی، او ٻہوں زیادہ ہے۔ ہݨ میں ݙساواں کہ ہک بینک وچ کم کریندے بندہ، او ساݙے جامپور شہر دا، اوندی ڈیوٹی ہوندی ہے چوٹی وغیرہ یا ڈیرہ غازی خان۔ او شودا ایندے وگھیڑ اچ آ ڳئے۔ اوں کنوں جیڑھا ہے نا، ایں چنڳے بھلے پیسے گھدن۔ اوں بندے کولوں ایں 12 لکھ روپے گھدن تے اوندا ڳاٹا چھوڑیس۔ ولا ایں شاید ٹارگٹ بݨایا ہوسی، جیویں کوئی ہنی ٹریپ کریندے، ایویں اے نوجوان ٹریپ تھی پئے ایس ایچ او صاحب۔ تے اے جیڑھا ہے نا، اوندے ہی اچ آ ڳئے۔ ایندا کوئی موبائل فون، آئی فون، جینکوں اوندے بقول ایس ایچ او ابرار برمانی صاحب نے تروڑے۔ اوندے وچ کجھ ثبوت ہن یا ڳالھیں ہن جنہاں کوں لکاوݨ مطلوب ہا۔ تے او میݙے نالج اچ ہے کہ او تروڑے سی۔ ایں ہوں ویلے اینکوں آکھیا کہ میکوں توں 7 لکھ روپیہ ݙے چا، موبائل فون دے پیسے ݙے چا، ولا جرمانہ ݙے چا، ڳالھ ختم تھی ویسی، توں ہی ٹھیک رہ ویسیں، میں ہی ٹھیک رہ ویساں۔ برمانی صاحب نے اے ڳالھ نہیں منی۔ ولا ایف I R تھیوݨ کنوں پہلے 20 لکھ روپے دی ڈیمانڈ کیتی کہ میکوں 20 لکھ روپے چلو ݙے چا، ولا میں تیرا ڳاٹا چھوڑ ݙیندی ہاں۔ ایس ایچ او صاحب او ہی نہیں ݙتا۔ پہلے کوئی پولیس دے ذرائع نال اپݨا سسٹم کوں روکی رہ ڳئے، لیکن گودا جیڑھی گھلدی ہے، او لڳدی تے رہندی ہے۔ اے خاتون مطلب اپݨے وات وکیل ہے، الاوݨی ٻولݨی ہے۔ اے پہنچ ویندی ہے آر پی او صاحب ڈیرہ غازی خان دی کھلی کچہری اچ۔ اتھاں لوکیں ݙٹھی ہے، ویڈیو آئی ودی ہے، جیڑھے انداز وچ گفتگو کیتی ہے، آر پی او صاحب کوں شرم محسوس تھئی ہے، اینکوں نہیں محسوس تھئی۔ او آکھے، بی بی، جیڑھے طریقے نال توں الیندی پئی ہے، جیڑھے الفاظ دا استعمال پئی کریندی، اے مردیں دی موجودگی وچ مناسب نہیں۔ ہک خاتون افسر میں تیکوں ݙینداں، ہوں کوں ونڄ کے جیڑھا بیان ہے تیݙا، او لکھوا ݙے، تے اتھاں اے گفتگو نہ کر۔ تساں آپ اندازہ لا سڳدو کہ کس قسم دی گفتگو ہوسی۔ اچھا، ایف I R ہی کر ݙتی ڳئی، حکم ݙے ݙتا ڳئے تے ایس ایچ او صاحب کوں وی کلوز ٹو لائن کر ݙتا ڳئے۔ مطلب، نوکری وی کھا ڳئی، بدنامی وی تھئی، خرابی وی تھئی۔ اوندا مدعا مقصد کیا ہا؟ یا 7 لکھ روپیہ ݙے چا، وت جیڑھے ویلے ݙٹھے سی تھوڑا جیہاں میں ہݨ مستحکم تھی ڳیا، وت 20 لکھ روپیہ ݙے چا۔ اوں 20 لکھ روپیہ نہیں ݙتا، او شاید قانون کوں فیس کرݨ چاہندا ہوسی۔ اوندے بعد ہݨ ݙیکھݨا اے ہے کہ جیویں سابق شوہر کنوں ایں پیسے گھن کرائیں اوندا ڳاٹا چھوڑے، کیا ابرار برمانی وی ڳاٹا چھڑاوݨ اچ کامیاب تھی ویسی؟ بہرحال میں تے اے آہداں کہ برمانی صاحب کوں ہوں ویلے 7 لکھ ݙیوݨ ہا چا، اپݨی ساکھ ہی خراب کیتی ہسی، مشہور ہی تھئے علاقے دے وچ، نوکری چٹ تھی ڳئی، ولا ملسی تے سہی۔ اے جیڑھے قانون دے اے پیچیدگیاں بھگتیسیں تے پتہ نہیں کیا تھیوے۔ لیکن میں ݙیہدا پیاں ایف I R دے وچ ایں کوئی چار دفعہ اوندے نال ملݨ دا جیڑھا ہے او اظہار کیتے، یعنی جسمانی تعلق دا۔ میں ایکوں زنا بالجبر تے نہیں آکھ سڳدا، زنا بالرضا ہے۔ تے او ایندا تے مقاصد ہی اے ہن شاید، او شودا بھلدا رہ ڳئے۔ بہرحال، تریمتیں کنوں اودا پہلے رہ ڳئے کرو۔ ہݨ ڄلدوں صدر دین والے پاسے۔ میں اے ڄاݨݨ دی کوشش کیتی ہے کہ صدر دین دے علاقے دی وجہ تسمیہ کیا ہوسی۔ میں ݙیکھ تے حیران تھی ڳیاں کہ اے قادریہ سہروردیہ سلسلے دے ہک روحانی بزرگ ولی اللہ شاہ صدر دین دے ناں دے اتے اے علاقے دا ناں ہے۔ تے انہاں دا مزار ہݨ ہی اتھاں مرجع خلائق ہے، عرس وغیرہ ہی تھیندے انہاں دا۔ پچھے آبادی تھئی، وستی تھئی، بے شک اے نہ ہا جیویں ہݨ صدر دین آباد ہے۔ ٻی ڳالھ اے کہ اس پاسے دے لوکیں دیاں خبراں چاراں جیڑھیاں ہوندیاں نا، میکوں ٻہوں سارے دوست ہن اوں پاسے، او منع کریندن کہ یار تساں نہ ݙتیاں کرو خبراں۔ اے ہے ایویں کہ ہک پارٹی دے مرضی مطابق تساں نہیں گفتگو کیتی، ڳالھ کیتی، تے او ناراض تھی سڳدی ہے تہاݙے نال، ݙردے ہیسے گودا۔ لیکن ڳالھ اساں او کریندے پیوں خبر دی حیثیت نال کہ میݙے نالج اچ آئے کہ ہک پٹرول پمپ ہے، اوندے نال کوئی چند مرلیاں دا معاملہ ہا، اوندے اتے کوئی جھیڑا تھیندے، اتھاں ہک بندہ جیڑھا ہے نا، او قتل تھی ویندا ہے۔ ݙو بندیاں دے اتے الزام ہوندے، ہک بندہ اتھوں نقل مکانی کر کے رکݨی ݙو ونڄ ٻہندے، اتھاں اوکوں بدلے دے طور دے اتے ماریا ویندا ہے۔ کل جیڑھا آدمی محمد اکرم مرڈر تھئے، بیٹے سمیت، بیٹا زخمی ہے تے اے جان کنے ڳئے بیچارہ، اے ہیں مسئلے کنوں بچݨ دے واسطے ونڄ ٻیٹھا لیے دے وچ۔ ولا برادری اتھاں ہی ہے، رشتہ دار ہی ہن، انہاں دی کوئی شادی ہئی، اے پتر کوں رلا کریں تے شادی بھگتاوݨ آئے، پرلے تاڑ دے وچ ہن پئے۔ انہیں اندھا دھند فائرنگ کر ݙتی ہے۔ اے شودا جیڑھا ہے ہسپتال اچ جان دی بازی ہار ڳئے محمد اکرم، اوندا بیٹا زخمی ہے، حالی وی ہسپتال اچ ہے۔ ٻیا ہک راہگیر شودا سٹ اچ آ ڳئے، اوہی وی مطلب ہے ہسپتال دے وچ زخمی حالت اچ زیر علاج ہے۔ اللہ کرے زخمی ہن جیڑھے او ٹھیک تھی ونڄن۔ ہݨ میݙا آکھݨ دا مقصد اے ہا کہ صدر دین آلے یار ہوں بزرگ دے ناں دی لاج تے رکھو چا۔ تساں ہک روحانی بزرگ جیڑھا صدیاں پہلے تبلیغ دے سلسلے اچ اتھاں آیا، اتھاں آباد تھیا، ہوندا شہر ہے، ہوندے شہر دے ناں دی لاج چا، تھوڑا جیہاں تحمل، تھوڑی جیہی بردباری، تھوڑی جیہی درگزر کر گھدی کرو یار۔ چھوٹا جیہاں مسئلہ ہوندے، اوکوں اتنی سنجیدہ اور گمبھیر بݨا ݙیندو۔ زمین ہوسی، 3 مرلے ہوسی، 4 مرلے ہوسی، یا منڈھاؤں وگھا ہی ہووے یار، جیڑھے دے اتے مسئلہ ہے تہاݙا، ترائے جاناں چلے ڳئن، کیڑھا فائدہ آیا؟ جے درگزر کرے انسان تاں ٻہوں کجھ حاصل کیتا ونڄ سڳدے۔ ہݨ جھیڑا ہی اتھائیں کھڑے تھیا، ترائے بندے وی ڳئے جان کنے، ولا پتہ نہیں اڳوں تے کیا تھیوے، اڳوں تے کیویں اے مکے۔ میں تاں دعا منگداں کہ اللہ رحم کرے، ڈیرہ غازی خان دے اتے روز لڑائیاں بھڑائیاں، چھوٹے چھوٹے ڳالھیں دے اتے فائرنگاں، کہیں ویلے ماما آن کریں بھݨیجے کوں بھن رکھدے، کہیں ویلے کوئی، کہیں ویلے کوئی۔ اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے۔ ساݙا گھر ہے، صدر دین ہووے یا پورا ڈیرہ غازی خان ہووے، ایندے جیڑھے لوگ ہن، اوہی ساݙے اپݨے لوگ ہن۔ کہیں دی جان ونڄے، بحیثیت انسان یار ارمان ساکوں ہی تھیندے۔ اللہ تعالیٰ رحم کرے میݙے پورے وسیب دے اتے، اساکوں عقل ݙیوے اللہ تعالیٰ۔ تہاݙے مال رزق شان شرم دی خیر ہووے، تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔